Bonjour à toutes et à tous, j'espère que vous allez bien. Aujourd'hui, on va préparer ensemble les gâteaux aux amandes. J'espère que cette recette vous plaira. Azul flawen, marhaba yeswen, ala chaniw, عسلامة نون إوذي قلان مرحبا يسون إوذي ديرنا ذي جديدا أكني دني غاسا قد نخدم المخبز سلامة لا recette أروني دي عجبن قيمو ثيدي. On va passer tout de suite aux ingrédients. أنا عندي غنولى شغي لقن إلى مخبزة كيني. Là, je prends une mesure. Moi, je prends un bol. Regarde faire la mesure et non. Je prépare mes amandes. Là, j'ai des amandes en poudre. Là, je sers les amandes en poudre. Là, j'ai besoin de 3 mesures. 3 mesures d'amandes en poudre. Là, contient 3 كيلات les amandes. زمرا ما تخمم الكاوكاو bien sûr. Vous pouvez utiliser les cacahuètes. مثلا ما كان نعدد اللوز زعما ما تخممش الكاوكاو. Voilà, là j'ai une mesure. داك ساعيوت la mesure. هذا نقصي السناث. ماكني التواليم. Voilà. Deuxième mesure. ناخد حوايج 3 كيلات. أكني دنيا باش غتنجح تريوسي مثل المخبز غتخدم مثل لاباط نكونت زيكيال وسكوني صباح ما فهمت تخممت لو جور ميم مثل لي زاموند داك السكر ني كريستاليزي غتساعدي مثل ربع تصدم في كلش. Je dis c'est très important de laisser la pâte, vous la faites la veille jusqu'à lendemain. Ou sinon, si vous voulez la faire le jour même, vous mixez les amandes plus le sucre cristallisé. Vous mélangez le sucre et les amandes et vous les passez au mixeur. Vous mixez le tout. Ou sinon, vous faites ce mélange, les amandes, le sucre, les œufs, le zeste de citron, vous mélangez et vous mettez au frais jusqu'à lendemain. مولا شكني دنيا اتخمم كني تسوالي مثل لوزاكي سكر ثيملالين صرابي مثل القرص يحمل باغ كونط القرص سواطاس اتميلونجي مثل كلش يتغممت وكنو ثيك تمارو في حريق يترم ثارو في الجدار جامي غتجمث كان كيفكوزي تشوف لا بلون طرافاي خاطر لا تملالين داخلي تملالين نيغو بوينتيرا بيان سور مولا الشيخ وكنت اختي خسارو الهرا تملالين قيمه تاع ليكستيريور اي دوكو ارمثت تسارو في الجدار الا ما تزكاوني صباح ما تيدكسم اتفهمت السكر نيفسي غاكو يغال مثممت اكني باش كنت ديفا المخبز نكونت ماشي ذا قران كنت ديفا يرضف خاطر شو تي صغارين ذو سكر ني كريستاليزي ما تخممت تو سويت الا قات جمت سكر ني اديفسي باش ديفا داخل معسل. Alors, j'ai dit j'ai mis 3 mesures de poudre d'amande plus une mesure moins d'un doigt de sucre plus le zeste de citron. Par contre là vous mettez à peu près 2 à 3 citrons. لكن نخمر 3 كيلات نلوزني اون بودر راني غاس يوث لا ميزور ينقصو ضاد موا دان دوا من السكر كي تواليم استرابي مثل القارص ناخد باغ كونط القارص يحمل سواطاس اذا قست خممت انا 3 قارصتين فوالا ابري سا ديبون لي كونتيتي خدمت فوالا سلام عافاك كنت داك لي زاستوس باش غتريوسي مثل المخبز نكونت فوالا. Concernant la cuisson, à 150, 160, pas plus. ذاكيني ناخد باش تسبوم 150 à 160. Voilà, خممت حتى 160. À peu près 12 à 13 minutes. Il faut les surveiller.
ذاك نرد باش تسبو مثل شعل مثل الغاز ابري 160 اتجمث كني 12 دقائق 13 دقائق ذيني بوا خاطر ولا شي شاري بوين داخليت حاشا تملاني كانت كاونت سيتو وتشجم ثرى لما يغال ذا زكوا سوف لا ما شفتي دي فاضا قران سوف لا توالي مثل قاق مثل ولا مسوداني ذين يغال داكني باجاكني دوغي ذيني بوا كسمتي دوستو شي مثال جمستك ناديكا. Je mélange le tout. داك تروي مثل السكر ني اللوز ني القارص ناخد زعما مثلا تخممت الكاوكاو ماشي مال الماتشا لا مال اللوز كان سمح مثيا. Et là, on va rajouter les œufs à fur et à mesure. داك سنانو ثملالين à fur et à mesure. داك إلا قتخممت بلوس أوراغ ني كواش بحال ني ديرني باش يتغرر المخبز نكونت داك تخممت يوث كيتوالمت يوث اش بحال ني وراغ ني يسير نظن تخممت حاشا وراغ ني. Là, je mets un œuf entier et ensuite je mets que des jaunes. Pour moi, j'ai utilisé 7 œufs. داك خمارن كيني اون تو 7 ملالين سرساغ 6 تخصي يوث ارنيغتي 7 داك توالي مسيفاس نكونت توالي مي تجمع داين. Voilà la texture. Elle doit être comme ça. مي تجمع داين يلا وماس الا قراتي لي تقورانت ولا قادرني تلقيق مليح باش تحسن داك فوس نكونت. Voilà la pâte. Je couvre mon saladier et je le place au frigo. ذاك ني غدات تغمم في سالادين كنت غمم مليح وكنو كتمارا وبحري وديت تطفيرا لي زودور بفريجيدير غمم بيان ني غدا متسارو فريجيدير جامي غتجمث كان كاسوف لان بلون طرافاي ديالس كي كوزين ني غدا خاطر داخل لانت ملالين يو بوينتيرا سي تري امبورطون. Voilà, je le place au frais jusqu'à lendemain matin, Inch'Allah. Voilà, lendemain matin, quand vous voyez la pâte, معسل. Voilà, pour que ce soit les gâteaux bombés, je mets un sac en plastique sur la pâte. Comme vous voyez, comme ça vos gâteaux ils vont être bombés. Voilà, je prends le porte-pièce et je coupe
Voilà, comme ça. هذا كيني لاق المخبز نكون تخدم 3 رقاق. هذا انا كي تولي مي لاق لي علي المخبز سي توجور comme ça. Je place le sac en plastique sur la pâte et je coupe. Comme ça, vos gâteaux ils vont être bombés dessus. Voilà. Ensuite, je place mes gâteaux au four à 160 degrés pendant 12 à 13 minutes. داكيني ميخمعوك الكاطوينو غتبوي الفور نغدا 160 اكني 12 13 دقائق اسخسيمت. Voilà, là je vais faire un glaçage. Voilà, la recette de glaçage elle est sur ma chaîne YouTube. Je vous mets le lien en barre d'infos. انا عاد نخدم الكلاصاج المخبز كنيس تواليم لا روسيت تاعي غدا نطليا الكلاصاج عتاني لا شين يوتيوب دو توت فاسون كنت دايره لو لين لا روسيت تاع الكلاصاج اون بار دانفو. Voilà le résultat final. هذا المخبز غنمشي يدفى خضرت الطليه غنمشي يدفى تبريي وثقوراره. Voilà, si cette vidéo vous a plu, n'hésitez pas à liker, à partager et à vous abonner à ma chaîne et activer la petite cloche pour recevoir mes prochaines vidéos. À très vite sur ma chaîne. متى عجبوني la vidéo يجي ويتثرى سلو لايك سلو بارتاج ما كيناوني ديني رجعكم ذي لهنا تلويث على فيديو نظام ما بغاو حنين ثان ميرث.